درس نمبر 1 مفردات کے بیان. کہتے ہیں اناؤن. اناؤن مانا برتن. بسلون. بسلون مانا پیاز. تفاحن. تفاحن مانا سیب. سومن. سومن مانا لہسن. جبلن. جبلن مانا پہاڑ. حبلن. حبلن مانا رسی. خیطن. خیطن مانا دھاگا. دلون. دلون مانا بالٹی. ذهبن. ذهبن مانا سونا. رمانن. رمانن مانا انار. زہرن. زہرن مانا پھول. سرجن. سرجن مانا زین. شجرن. شجرن مانا درخت. صدارن. صدارن مانا صدری باسکٹ. ضرعن. ضرعن مانا تھن. طوبن. طوبن مانا اینٹ. ظرفن. ظرفن مانا برتن. عنبن. عنبن مانا انگور.